ئاللىبۇرۇن خىتاي ۋىرۇسى ئۆتۈپ كەتكەن بولسىمۇ، بۇ قېتىم يەنە ترامپتىن كېيىنمۇ بۇ مەسىلىلەر تىلغا ئېلىنىۋاتىدۇ. بۇ تەجرىبىخانىدىن چىققانلىق، ئەمدى خىتاي ۋىرۇسى دەپ ترامپ ئۆز ۋاقتىدا خىتاينى چىچاڭشىتىپ، ئىرقچىلىق قىلما دېسىمۇ ئۇنىماي، بۇ خىتاي ۋىرۇسى دەپ دەۋاتقانتى ئەمدى. بۇنى مۇشۇ يەنە تەكشۈرۈش، بۇنى CIAنىڭكى مۇشۇنداق بۇنى تەكشۈرۈپ چىقىش ۋەزىپىسى ئىكەنلىكى، بۇلار تىلغا ئېلىنىۋاتىدۇ ئەمدى. مەقسىتى يەنە بۇنى رەسمىي يەنە خىتايغا ئاتىپ، خىتايدىن نۇرغۇن بىر تۆلەم ئېلىشمۇ مەقسەت؟ مەقسەت نېمە بۇنىڭ، مەسىلەن، قايتىدىن كۈن تەرتىپكە كېلىشىدىكى؟ بۇ ھېلىقى ئامېرىكىدا جىق ئادەممۇ ئۆلۈپ كەتتىچۇ. ھە، ھە. بۇ ئۆلۈمنىڭ سەۋەبى خىتاي دېيىش ئۈچۈن. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭ ئىشلەپ چىقارغان زەھەر ماددىلارنى مۇشۇ باشقا دەۋلەت ۋاسىتىسى بىلەن ئامېرىكىغا ئىمپورت قىلغان، ئېكسپورت قىلغان ئەھۋالمۇ بار. ئۇنىڭدىنمۇ نۇرغۇن ئامېرىكىلىق ئۆلۈۋاتىدۇ. خوش. يەنى خىتاي مۇشۇنداق زەھەرلىك چېكىملەرنى، مۇشۇنداق كېسەللىكلەرنى تارقىتىپ، ئامېرىكىغا زىيان بېرىۋاتىدۇ، ئامېرىكىنىڭ ھېلىقى قۇدرەتلىك ئامېرىكىغا زىيان بېرىۋاتىدۇ دەپ، ئۇنى قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. خوش. مۇشۇ نېمە، ۋىرۇس مەسىلىسىنى. بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا باغلانغان خەلقئارا سېھىيە كومىتېتى مۇشۇ خىتايدا مۇشۇ ۋۇخەن ۋىرۇسىنى تەكشۈرەيمىز دەپ نەچچە قېتىم بېرىپ، ئاشۇ ئەڭ باشتىكى مەلۇماتنى خىتاي بەرمىدى. خىتاي مۇنداق دېدى، يوق دەپ. مۇمكىن ئەمەسكەن-دە، ئەمدى باركەن. يەنى خىتايلار ئۇنى باشتىلا قىلغاچقا، ئۇنى قىلىۋاتقان دوختۇرلار خىتايدا ئەڭ باشتا پاش قىلغاچقا ۋە ئۇ پاش قىلغان دوختۇرلارنىڭ بىر نەچچىسى ئۆلۈپ كەتكەچكە، بىز بىلىمىز، يەنى ئەڭ باشتىكى ھېلىقى نومۇنىلەر بار، يەنى. ئەمما خىتاي بەرمىگەن گەپ. يەنى بۇ دۇنيادا ئەڭ ئېتىبارلىق، سېھىيە جەھەتتىن ئەڭ ئېتىبارلىق بىر تەشكىلاتقا بۇ نېمە، مەلۇماتنى بەرمەي، ئۇچۇرلارنى بەرمەي قىلىشى بۇ يەردە خەقلەرنى گۇمان قىلىدۇ، گۇمان قىلغۇزىدۇ. يەنى خىتايدا ھەقىقەتەن مۇشۇنداق بىر نەرسە يوشۇرۇۋالغان ئوخشايدۇ، خىتاي ئۆزى قىپتۇ دەيدىغان بىر نېمە بولىدۇ. ھەمدە بۇ بۇرۇنقى خىتاينىڭكى مۇداپىئە مىنىستىرى چى خاۋتيەن دېگەن بىرسى، ئاشۇ بىر كۈن ئامېرىكىغا دېۋەيلەپ، بىزنىڭكى مۇشۇ روكەتلەر، خىلمۇ خىل مۇشۇنداق قوراللار سىلەرگە ئېتىپ، لوس ئانژېلېسنى ئۇرۇپ سېلىپ قىلالمىساقمۇ، ئەمما بىزنىڭ كىمياۋى ۋە ماۋۇ بىيولوگىك قوراللارمۇ ئىشقا يارايدۇ دەپچۇ. خوش. يىللار ئەۋۋەل دېگەن. شۇنىڭغا ھېلىقى خىتاي مۇشۇنداق بىر نەرسىنى قىلدى دېگەن گۇمان دۇنيادا بەك كۈچلۈكچۇ ھازىر. ھەمدە بۇ ھەقتە نەچچە كىتابمۇ يېزىلدى. CIAنىڭ قولىدا ھېلىقى بەزى مەلۇماتلار يوق، يوقىتىۋەتتى دېدىمغۇ. خوش، خوش. مەلۇماتلار چالا، ئەمما مۇشۇ خىتاينىڭكى مۇشۇ ھېلىقى سىناق جەريانىدا بۇ سىرتقا يېيىلىپ كەتكەن بولسا كېرەك دەيدىغان بىر كۆز قاراش بار. خوش. مۇنداق بىر نەرسىنى دەپ ئۆتۈپ كېتەي. بۇ خەلقئارادا بىر نەرسىنى تاپالماي قالسا ۋە ھېچ تاپالمىسا، بۇ چوقۇم ئىستىخبارات تەشكىلاتىنىڭ ئىشى دەپ چۈشەنسەك بولىدۇ. چۈنكى خەق تاپالمىغان نەرسىنى ئىستىخباراتچى بىلىدۇ يوقىتىشنى. ئۇ يوقاتقاچقا، يەنى ئۇ ئۇنىڭ كەسىپدارى بولغاچقا، مۇتەخەسسىس بولغاچقا، ئۇنى يوقاتسا، باشقا ئادەم تاپالمايدۇ. تاپالمىغان نەرسە شۇ ئىستىخباراتچىلارنىڭ ئىشى. يەنى ئەگەردە بۇ جەھەتتىن ئويلىساقمۇ، ۋۇخەن ۋىرۇسىنىڭكى مۇشۇ كېسەللىكىنىمۇ مۇشۇ خىتاي دەۋلىتىنىڭ بىۋاسىتە ئارىلاشقان بىر مەسىلە ئوخشايدۇ قارىغاندا. بەلكى ياخشى نىيەت بىلەن قىلغان بولسا كېرەك. ئەمما ياخشى نىيەت، ھەر ياخشى نىيەتتە يامان ئىشمۇ بولۇپ قالىدۇ دەپ، خىتاي ئۇنىڭ ئەپۇ سورىسا، دۇنيا ئۇنى ئەپۇ قىلاتتى. ھازىر يۆشەرگەنسېرى خەقنىڭ گۇمانىنى كۆپەيتىۋاتىدۇ. شۇنىڭغا دۇنيانىڭ ھەر يەردە، ئەنگلىيەدە، ئاۋسترالىيەدە، ياۋروپادا، ھەر يەردە بار. زادى بۇ ۋىرۇسنى كىم تارقاتتى، كىم پەيدا قىلدى دەپ. شۇنىڭغا ترامپ بۇنداق بىر پەيتتە خىتاينىڭكى ۋۇخەن ۋىرۇسىنى تەكشۈرتىمەن، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دېسە، خەلقئارانىڭ نۇرغۇن ئادەمنىڭ ھېلىقى كۆڭلىنى ئالالايدىغان بىر سۆزچۇ بۇ. ھەمدە ئامېرىكا ئۆلگەن نۇرغۇن ئامېرىكىلىق بار. ئۇلارنىڭ كۆڭلىنىمۇ ئالالايدۇ-دە، ھەمدە ئۆلگەن كىشىلەرنىڭ ئائىلىلىرىنىڭ كۆڭلىنى. خوش، خوش. ھەمدە خىتايغا قارىتا بىر كوزۇرمۇ بولىدۇ، بېسىم ئىشلىتىشنىڭ بىر كوزۇرىمۇ بولىدۇ. شۇنىڭغا ھېلىقى نۇرغۇن سەۋەبلىك بىر سىياسەت دەپ ئويلايمەن ئەمدى.